دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ منی دیما انت واجہ غنی پہوال ءِ نبشتانکے، تو ندیستا منی ارس ءِ بچکند، کہ عطا شاد ءِ باروا انت۔ اے نبشتانک تاکبند آدینک ءِ ہشتمی تاک ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ اے تاکبند ءِ شنگکار انت بلوچستان اکیڈمی تربت۔ شاعری یا شاعری ءِ بابت ءَ گپ جنگ ءَ پیش اے ہبر زانگ المی انت کہ شاعری ءِ جند چی یے؟ افلاطون ءِ دور ءَ بگر داں روچ مرچی ہر دور ءُ باریگ ءِ عالم ءُ زانتکاراں وتی لیکہ ءُ سماہانی ردا شاعری ءِ پجار بیان کتگ۔ اگاں یکے ءَ ایشی ءَ جزوے است از پیغمبری گوشتگ تہ دگرے ءَ شاعر ءَ تلمیذ الرحمن لیکتگ۔ جاہے شعوری کردے منگ بیتگ تہ دگہ گورے لاشعوری باہندے پہمگ بیتگ ءُ جاہے اے الہامے گوشگ بیت۔ ہمے گونگ ءَ اگاں یکے ءَ شاعری زند ءِ گیگان گیری ءَ بنی آدم ءِ قدرتی واہگانی برورد لیکتگ، تہ دگرے ءَ اے انسانی تجربات، خیالات ءُ جذباتانی درانگاز گوشتگ۔ یکے شاعری ءَ گچینیں لبزاں استیں راستیانی درانگاز کنگ گوشیت، تہ دگرے شاعری ءَ کلیں علم ءُ ازمانی بنزہ گوشگ ءَ ہم چک ءُ پد نہ بیت۔ بلے اے دراہیں ہبراں ما وہدے نز کاریں ءُ یکجاہ کنیں ءُ چاریں تہ ہمے نتیجہ ءَ سر بیں کہ شاعری زند ءِ وانگ بزاں مطالعہ، ریس ءُ پرریس، تجزیہ ءُ تحلیل ءُ تفسیر ءِ نام انت۔ بلے اے تفسیر ءِ ارواہ دائم شعریت ءِ تہا بیت ءُ شعر ہما وہد ءَ زندگ بیت کنت کہ تخیل ءُ جذبات ءِ ہواری ءُ زیبائی، جمالیات ءِ سرجمیں لوٹ پیلو کنگ بہ بنت۔ وہدے ما عطا ءِ شاعری ءَ برز ءِ ہبرانی پژدر ءَ ٹپاسیں، تہ زانگ بیت عطا ءِ گورا ہوریں رنگ ءَ زند ءِ ازمی تفسیر، انسانی جذبات، مارشت ءُ فکر وتی پیلہیں جمالیاتی ءُ تخیلی تخلیقاتی شعریتاں گوں زبان ءُ بیان ءِ ازمگری ءِ اشیرانی برزتریں سرٹلاں جاہ کیت۔ شاعر ہر دور ءَ پیداک بیتگ انت بنت، بلے چشیں شاعر کرناں پد پیداک بنت کہ شاعری یا عہد ءُ باریگ آہاں وت پہ وتی درانگاز ءَ گچین کنت ءُ عطا شاعرانی چہ ہما ٹکا انت کہ آہانی شاعری آہانی پجار نہ مانیت، بلکیں آہانی جند وتی عہد ءُ باریگ ءِ شاعری ءِ پجار لیکگ بنت۔ ہر کدی من لبزانکاں چشیں جینیسیں ازمگراں کہ پیداوری کتگ، تہ آہاں وتی علم ءُ زانت ءُ تخلیقی قوتانی برکت ءَ شاعری، زبان ءُ بیان ءِ دنیا ءَ مزنیں بدلی ءُ نوکی آورتگ۔ پژمردہیں روایتاں نوکیں زند داتگ ءُ لبز ءُ ماناہانی نوکیں دلگان میزرینتگ انت۔ زند ءِ سند ءُ سیدیں ءُ جزیں پچانی بزاں جزیاتانی تہا نوکیں رد ءُ بند ءُ نوکیں تازگی ءُ ہمسنگی شوہازتگ ءُ کوہنیں روایت پروشتگ انت ءُ آہانی بنپداں نوکیں روایتانی بنشت ایر کتگ۔ ہمے رنگ ءَ عطا ءَ شاعری زبان ءَ را قبائلی چاگرد ءُ تب ءَ چہ در کشتگ ءُ نوکیں دور ءِ علم ءُ زانت ءُ ازم ءِ برزمالیں عہد ءِ ہمبال کتگ۔ بزاں روایتی ءُ قبائلی زبان ءُ بیان ءِ تب ءُ استیں سائنسی دور ءِ نوکتریں ازمی ءُ درانگازی لوٹانی میان ءِ گٹ گوں وتی تخلیقی تخیل ءِ قوت ءَ گشاد کتگ انت ءُ لبزانکی زبان ءُ بیان ءَ را یک شرآئندگیں علمی ءُ ازمی زبانے داتگ کہ ظاہر انت چشیں مزنیں علمی ءُ ازمی توجیل یک جینیسے ءَ ابید کئے کت کنت؟ عطا ءِ سرجمیں شاعری ہمے گونگیں ازمی ءُ تکنیکی ارزشت ءُ بستارے داریت ءُ آئی ءِ شعرانی ہر لبز ہمے شاعری ءَ دنت کہ آ پہ زورگراں کنگ ءُ کارمرز نہ بیتگ انت۔ عطا لبزاں ہچبر چو پیشن شوانی کب رواجیں کاڑاں نہ سمبہینیت ءُ ہشک ءَ مہلوک ءَ پیش نہ داریت۔ بلکیں آ اشاں چہ نوکیں معنوی زند پیداک کنگ ءِ علمی کارا ہم گریت۔ ندیستا تو منی ارس ءِ بچکند، تو ندیستا منی ارس ءِ بچکند کہ دل ءِ زیملاں اپار گوشئے۔ یا رژن ءِ گروک ءَ شل کہ زہینیت تہاری ءَ، آسار ءَ بام ٹاہ کہ راہشون روچ بیت۔ عطا یک عالمیں زبان زانتے ءِ سنچ ءُ سنگینی ءَ گوں لبز ءُ مانا ءِ ارتقا ءِ ممکنیں سرشونانی بزاں حوالہانی معروضی علتانی پژدر ءَ تجربہ ءِ واستہ شاعری نہ کتگ، بلکیں شاعری ءِ واستہ تجربہ کتگ ءُ مئے ہبر نہ گوشیں حد ءَ را پر گویاکیں ءُ زندگیں درانگازے زانتگ ءُ من سرپد باں۔ عطا ءِ درانگاز مئے نوکیں لبزانک ءِ اہم تریں تخلیقی مڈی انت۔ پہ دل ءِ جہلانکی ءِ چکاسگ ءَ بیا شاعر ءِ موجیں خیالاں گواز کن۔ انچو کہ عطا ءِ زبان ءُ بیان ءِ ازم بے مثال انت، ہمے رنگ ءَ آئی ءِ شاعری انت ہم۔ خاص آئی ءِ نظم بلوچی لبزانک ءِ علمی، ازمی، تکنیکی ءُ فکری سرشون بزاں حوالہ ءَ پہتہ ءُ بالغ تریں تخلیق انت۔ عطا ءِ نظمانی فکری، معنوی، ازمی ءُ تکنیکی شاہگانیانی شہار انچو گشاد ءُ مزن انت کہ ہر گونگیں وانوکے ءِ فکر ءَ یک برے الم ءَ شنگین انت۔ بلے اے عطا ءِ ازمگری کمال انت کہ نہ تہنا وتی نظمانی مہار آئی ءَ شری ءَ دست ءَ انت، بلکیں اینکس پچ در پیچ، جز در جز، معنوی شاہگانی ءَ ابید ہم آہانی تہا انچیں یکوئی بزاں وحدتے ہم ودی کنگ ءَ سوبمند بیت کہ آسر ءَ پچانی بزاں جزیاتانی معنوی شاہگانی وت نظم ءِ جند ءِ سرحال ءِ تیجار محسوس بنت۔ ہرچند عطا ءِ غزل ہم بے درور ءُ بے مثال انت، بلے منی ہیال ءَ آئی ءِ ازم ءُ علم ءِ پیلہیں درانگاز آئی ءِ نظمانی تہا است انت۔ ءُ استیں وہد ءَ کامیابیں نظم ہما لیکگ بیت کہ تخلیق کار آئی ءَ وت ہمائی ءِ جند ءِ تہا ردوم زیرگ ءُ توام بیگ ءِ موہ ءَ بدنت۔ چو کہ تومے چہ زمین ءَ بترکیت تو تاکو بیت، پدا میزان میزان مستر بیان بیت ءُ ناڑ کشیت۔ بزاں آئی ءِ ردوم ہمائی ءِ اندری ارتقا ءُ ردومی، بزاں نامیاتی فطرت ءِ سوب ءَ بیت ءُ آئی ءِ ہر پچ بزاں جز گوں کل ءَ انچو پیوست بہ بنت کہ آ یک وجودے بیگ ءَ ردومی بزاں نامیاتی جوازے پیداک بہ کن انت۔ ءُ عطا ءِ نظمانی مستریں صفت ہمیش انت کہ آئی ءِ نظم ردومی یکوئی بزاں نامیاتی وحدت ءِ ماں بلوچی لبزانک ءَ بے دروریں مثال انت۔ ءُ آئی ءِ ہیال ءِ سنچ بزاں امیجز ہر کلا ءُ ہر کترہ نظمانی ہر بند ءُ لبز ءَ گوں گون انت۔ پمیشکا باز جاہاں آئی ءِ نظم گوشئے ایکشن پینٹنگ محسوس بنت۔ وانوکانی چماں چو مہنو ءَ کبگیں داب ءُ لہمیں جنزگاں کہیبے ٹہل ءُ ناز کنان نظم ءِ حصار ءَ توام کن انت۔ شپ ءَ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیان انت، روچ تئی ہر روچی ہلک ءَ جنزان انت۔ ڈرو، ڈرو، بیا کہ من ءُ تو راہ گراں۔ گوانک بدے وتی لسہیں گڈاں، سک پلینگیت۔ من وتی شیپل ءَ شیزاراں۔ ڈرو، ڈرو، بیا کہ من ءُ تو راہ گراں۔ دم پہ دما روزردگ ءَ گندئے چک جنئے ءُ سک منا ارمانی چارئے۔ ایر روان انت روچ تئی دل ایر رچان انت۔ شپ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیان انت۔ رولئی انت تئی ناکو ءِ سہریں چم نہ انت۔ رولئی انت تئی ناکو ءِ سہریں چم نہ انت کہ آچ گردشتگاں۔ چو کہ ترا گندان گوں من رولئی انت پمن کہ گوشئے تئی دست انی یا۔ بلے بل ہو گڑا زگریں ہون منی گوانک بدے وتی لسہیں گڈا سک پلینگیت۔ من وتی شیپلا شیزاراں ڈرو ڈرو بیا کہ رواں شپ پہ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیان انت۔ منی ہیال ءَ نظمانی تہا دومی یکوئی نامیاتی وحدت ءِ چد ءُ شرتریں مثال بلوچی لبزانک ءَ دست نہ کپیت۔ او اے عطا ءِ کمال انت کہ وتی شعراں کرداراں، آہانی مارشتاں، کیفیاتاں انچیں زندگیں دروشمے دنت کہ نظم چو اسکرین ڈرامہ ءَ چمانی دیما جنزگ ءَ لگ انت۔ پیشتر ءَ ما گوشت کہ عطا وتی نظمانی بنی سرحالانی معنوی و فکری پژدر ءَ دگہ انچیں پچ بزاں جزئیات ہوار گیجیت کہ یک برے وانوک ءَ بہ و بکڑ کننت، بلے فکر و بچار ءَ وانوک سرپد بیت کہ ہمے پچ بزاں جز چہ کل ءَ جتا دگہ چیزے نہ انت، کل ءِ جند ءِ المی ئیں بہر انت۔ اے درگت ءَ عطا ءِ نظم روچ کجا درپشگ ءَ انت، لہتے گالاں بوان ات، بچار ات، عطا ءِ ازمی شہسواری ءِ ندارگ ءَ بکن ات۔ اے تہار بیمی ءِ آسر ءَ کئے گندیت کہ شپ واہگانی تہار انت و بلے آسر انت و اے مئے زانگ ءِ ترشک ءِ وس ءِ گواز کہ زند پہ ساگریں ہگارانی باہوٹی ءَ بے وس انت۔ اے ترشک کہ روچ ءِ رزا، اے ترشک کہ آچ ءَ پہ نود ءِ میار ءَ توک ءِ بشام من گردن ءَ، اے ترشک کہ ہمے ہیالانی بن گپتگیں بادگیر ءِ پہر انت۔ اے ترشک کہ استال و ماہانی گنجیں سار ءَ رسیت و پہ مئے دل ءِ سیاہگ ءَ ہچ نیاریت۔ مئے تہار بیمی ءَ را پہ بنامی ءِ بے گناہیں شگان ءَ کجام آسمانانی اے رہتیں جنت ءَ برتگ، بے در کتگ؟ کجا آسمانانی نیلیں زری؟ کجا جنتانی زمین توسیں نود؟ کجا درپشگ ءَ انت روچ؟ تئی بدن ماہکان ءِ شراب ءِ ملار انت کہ ورنائی ءِ ہر ملام ءَ گوں ودیت و ہر واہگ ءَ الے امباز ءِ تنگ ءَ زرینیت۔ رک تئی کفر ءِ شہد و شکلیں پک کہ ہر ثواب ءَ گناہ ءِ سکین ءَ بدنت۔ تئی روچ کہ داریت پہ یک برمشے ءِ لذت ءَ مئے ہیالانی تیزی نپس وہد ءِ ارواہ۔ اے عطا ءِ ازم ءِ کمال انت کہ برے پچاں بزاں جزاں چہ کل ءَ شوہازیت و برے کل ءَ چہ پچانی بزاں جزانی نیمگ ءَ پہ سفر ءَ لانک بندیت۔ بزاں عطا ءِ گورا بندر ءَ اے ہچ مسئلہ یے نہ انت کہ کلاں چہ پچانی بزاں جزانی نیمگ ءَ سفر کنگ بہ بیت یا پچاں چہ کل ءِ نیمگ ءَ۔ آئی ءِ گورا اہمیں ہبر اش انت کہ تو وتی تخلیق ءَ زیبائی بزاں جمالیاتی ازم و معنوی بالغی دئیگ ءِ واستہ دراہیں تک و پہنات و ممکنیں راہ و دراں شوہاز و چہ آہاں کمک بزیر۔ ہمے سوب انت کہ مرچی ہچ سرپدیں نگدکارے چرے ہبر ءَ انکار کت نہ کنت کہ چشیں فکری، ازمی، علمی و تکنیکی شایگانی کہ عطا ءِ بہر ءَ کپتگ، کسی بہر ءَ نہ کپتگ۔ ہرچند اکبر بارکزئی ءِ لہتے نظم فکری سرشون ءَ باز مزنیں مقامے دارنت، بلے آ ازمی مزن پہناتی و تکنیکی چابک دستی، لبز و مانا ءِ استادی کہ عطا ءِ گورا است، اکبر ءِ گورا نیست۔ راستیں ہبر اش انت کہ دگہ شاعر عطا ءِ دیما چو سارتر ءِ شہر ءِ پنڈوک ءَ جاہ کاینت، وہدے کہ عطا ہما داد بخشیں قلندر انت کہ بلوچی لبزانک ءِ امبار چہ نوکیں گوہر قیمتیاں سرچکاری کتگ۔ عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشنت، شاعر ءَ ولی گوشنت۔ عطا ءِ پیلہیں درانگازی ءِ نظم انت، بلے عطا ءِ غزل ہم بے درور انت۔ و عطا ءِ غزلانی مزنیں صفت ایش انت کہ اے روایتی غزل نہ انت، بلکیں نظم و غزل ءِ یک ڈولداریں یکجائی و ہواریں کیفیتے ودی کن انت۔ دومی مستریں ہبر آئی ءِ ڈکشن انت کہ وت آئی ءِ پجار انت۔ آئی ءِ لبزانی رد و بند نظم بہ بیت یا غزل، آ انچشیں پہ شیواری مزنیں چار و بچار ءَ رند گوں ازم ءِ گوناپ ءَ رجیت اش کہ لبز در لبز و مانا ءِ نوکیں سیادیانی، نوکیں کلکشانانی شون رسیت۔ چوشیں قہر گرنچیں زمانگ ءَ تو نہ بوج مہر ءِ ترانگ ءَ، ادا تراول انت نہ جگر منی، ادا قہر وا نہ بدن تئی۔ صنعت رعایت لبزی ءِ سرشون بزاں حوالہ، منی ہیال ءَ چرے شعر ءَ شرتریں شعر بلوچی ءِ تہا دست نہ کپیت، وہدے کہ عطا ءِ گیشتریں شاعری چوشیں مثالاں سرریچ انت۔ پہ درور لہتے شعراں دلگوش کن ات۔ تو منی ساہگ ءَ سارتیں آپے، من مباں روچ ترا پلاشیت۔ چو کہ لرزیت پہ کیوی ماں سمین ءِ موجاں، مارا بے سار تئی شنگتگیں شہار مکن۔ گر بندیت چو کودکا پہ ہر دتکا، ہچ دمے ایمن واہگ ئی نار نہ بیت۔ زیر و شام و زریں زندارا، آپ پہ تنگاں چم ءِ شرپ انت۔ منی دیم پہ دیمیا ظاہر انت و دراہ نہ بیت، منا چون گوں عطا نزتا اتیکاری ءَ۔ اے رنگا عطا ءِ غزل ہم بے درور و وتی مٹ وت انت۔ مئے باز نگدکار عطا ءِ غزلاں غزل ءَ را روایتی ذوق و بنی لوٹانی ردا واننت و گوشنت کہ عطا ءِ غزلانی تہا آ نازرکی و آ واہند نیست کہ شریں غزلانی تہا بیگ لوٹیت۔ اول ایش کہ مرچی غزل ءِ جند آ دروشم ءَ نہ منتگ کہ پیش ءَ بیتگ و غزل ءِ انگت ءَ کامیابی و زندگ مانگ ءِ راز وت ہمے ہبر ءِ تہا انت کہ غزل ءَ وتارا ہر عہد ءَ زند ءِ ہمراہ کتگ و زند ءِ ترجمانی حق ادا کتگ۔ نئے کہ ہچ شک نیست ات، چو مثنوی و قصیدہاں اے ہم بیگواہ بیتیں۔ پمیشا عطا ءِ رنگیں جدیدیں شاعری ءِ غزلانی تہا غزل ءِ بنی ہبرانی چارگ و عام ہے درورا ہمے ہبر ءِ شونا دنت کہ ہمے نگدکار غزل ءِ تاریخ و آئی ءِ بنی لوٹانی بابت ءَ زاننت، بلے غزل ءِ ارتقا ءِ سفرا چونیں چونیں بدی و شاہگانی ایشی ءِ تہا آیان بوتگ۔ مرچی نوکتریں غزل چونیں نوکتریں امکانانی بدلیانی جبین ءِ کرچکاں وانگا انت۔ آ سرپد نہ انت و دربرت نہ کنت۔ من و گوشاں، عطا ءَ غزل ءَ را ہما رنگ دات ات کہ آئی ءِ ارتقا ءِ سفر ءِ بدلیانی پیشانی ءِ کرچک ءَ آئی ءَ را سوہو کتگ و پرماتگ، نے کہ رندگیری چوشیں گرانیں کارے نہ انت، چو کہ نوکیں ازمی لوٹانی تخلیق کنگ انت۔ پمیشکا عطا ءِ غزل ہم من سرپد باں پہ بلوچی لبزانک ءَ بے جوڑیں تخلیق انت و یک نسلے عطا ءِ غزلانی ازمی و تکنیکی رندگیری ءَ کنگ ءَ انت و آئی ءِ ڈکشن ءِ راہشونی ءَ وتی ازمی سفر ءَ رہادگ انت۔ عطا و آئی ءِ ڈکشن۔ انسانی عقل ءِ مستریں بنیادی ایجاد زبان انت و زبان پدا لبزانی تخلیق ءِ نام انت و ہمے ابلاغی و تخلیقی عمل ءَ مانا لبزاں و لبز انسانی فکر، خیالات و وڑ وڑیں باہند و مارشتاں درانگاز بکشنت۔ پمیشا گوشنت کہ لبز انسانی رابطہ ءِ اولی و مستریں وسیلہ انت۔ چرے ہبراں وت پدر انت کہ انسانی زندمان و لبزانکاں زبان دیمپان ءِ سرشوناں لبز چنکس مزنیں اہمیت و ارزشتے دارنت۔ زبان ءِ بابت ءَ اے گوشگ کہ پلان زبان زگریں بزاں خالصیں زبان انت و پلان ناں، غیر علمی و عامیانہ ایں ہبرے، چیا کہ دنیا ءِ ہچ زبان پہک زگر گوشگ بیت نہ کنت۔ بلے ایشی ءِ مانا اے ہم نہ انت کہ کورکائی دری لبز وتی زبان ءِ تہا پہ زور آرگ بہ بنت۔ لبزانی یک زبانے ءَ چہ دگہ زبانے ءَ سفر کنگ لسانیاتی ارتقا ءِ فطری لوٹ و ضرورتانی مطابق ءَ بیان و پیداک انت و پہ ہبر لبز ٹہینگ نہ بیت۔ نے کہ پہ ہبر دری لبزے زور زبان ءِ تہا جاہ دیگ بیت کنت۔ تاں وہدے زبان ءِ فطرت آئی ءَ قبول مہ کنت، مرچی مئے زبان ءِ تہا بے حساب دری لبز است انت کہ دور و باریگاں گوزگ ءَ پد ما اش زگریں بلوچی لیکاں، بلے بلوچی نہ انت و ہمے حال ایدگہ زبانانی انت ہم۔ زبان و بیان و ایشی ءِ تب و مزاج ءِ سیادی گوں آئی ءِ گوشوکانی تب و نفسیات، رسم و رواج، زند جاور، معاشی ضرورت و سماجی روایات، جغرافیائی موسم و سیاسی حالتاں گوں تعلق داریت۔ انسانی زندمان ءَ وہدے اے چیزانی تہا بدلی آہگا لگیت تہ آئی ءِ تب و عادت و نفسیات ءِ تہا ہم بدلی آہگ ءِ نشانی دیما کاینت۔ وہدے تب و عادت نفسیات ءِ تہا بدلی کاینت تہ آئی ءِ نتیجہ ءَ زبان و بیان و آئی ءِ تب و مزاج ءِ تہا ہم بدلی کئیت۔ انچو کہ برزا گوشگ بیت کہ لبز انسانی لوٹ و غرض، فکر و بچار، جذبات و واہگ و باہندانی درانگازی علامت انت۔ ہمے رنگ ءَ ماناہانی مثال چو ساہگ ءَ انت کہ لبز ءِ درانگازی تب ءِ روچ ہر نیمگے گردیت تہ لبزانی ساہگ بزاں ماناہانی دراجی و لکی، بزی و تنکی، مزنی و کسانی ءِ تہا ہم تنکیں فرق کئیت۔ نی عطا ءِ ڈکشن ءَ وہدے ما سرپد بئیگ لوٹیں تہ اے درائیں ہبر مارا المی زانگ لوٹ انت و ہمے ہبرانی پژدر ءَ مارا عطا ءِ ڈکشن ءِ ریس و پریس کنگ کپیت۔ وہدے ما چو کنیں تہ وت پدر بیت کہ عطا ءِ علم و زانت چہ ایدگہ شاعراں چنکس دیما بوتگ و آئی ءِ ڈکشن چنکس براہدار، پر ازم و زند پروریں ڈکشن انت کہ وتی اندر ءَ لبز و مانا ءِ خیال گوازیں دنیاے آبادی کتگ۔ منا دنیا ءَ گوشیت دیوانگ، تو گنوک ئے کہ منا سار گوشئے۔ امباز بیں ترا کہ منی ساہ در بئیت، ارواہ دنت پدا تئی شارے کپن منا۔ یا تو چو آزمان ءِ درین ئے، من سمین ہی زمین ئے، منا سانکلا نہ داراں، ترا سہر ءِ ہار بنداں۔ تہار کنت اگاں مئے پلوا سچیت سیاہی، چو انگر انت کہ مئے جزم ءِ مالکا ءِ چراگ۔ چو تئی یات منا کئیت غمانی موجاں، چو کہ ارسے پہ قراری چہ انارکاں کنزی۔ یکے من کہ من زرد ءِ انگراں بچکنداں زراں، یکے آ کہ من نود ءِ ساہگاں وشان نہ بیت۔ گرند یک ڈاہے بزانے کہ شلیت طوفانے، پہ تو یک ہکلے ہی تہمبل و تاہیر منی۔ چو نود بیت تئی مہرنگی ءِ تجیں اومان، چو ارس واہ منی واہگانی زگریں ہل۔ پاشک تئی گندگ ءِ احوال چو رنگ ءِ گواہی، عشق ءِ سرگوات ءَ درہیں مچکدگاں چاپ کتگ۔ من اگاں درچکے آں دئے آس منی بالاد ءَ، بلے پہ نپتے ءَ کوہے بسچیت چوش نہ بیت۔ پہ ہوشاماں ترہیت بشامیں زرد ءِ گم جتیں بولان، کپنت بیر و سرپنت دمبال و سبزیت سمگیں بولان۔ عطا ءِ ڈکشن یا آئی ءِ فارم ءِ امیجز کہ مئے دیما انت، یک اناگت یا وت رودیں چیزے نہ انت۔ ایشی ءِ باپشت ءَ زبان و بیان ءِ ارتقا و آئی ءِ فطری لوٹانی سفر ءِ یک تاریخے است۔ کلاسیکی دور ءِ شاعری ءَ بگر تاں ملا فاضل، جام درک، مست توکلی و جوانسال بگٹی ءِ در ءَ یک زیل در زیلیں لسانیاتی ارتقا ءِ یک دیر پاندیں سفر انت کہ اتکگ و عطا ءَ سر بوتگ و زبان و بیان ءَ نوکیں زند و نوکیں دروشمے زرتگ۔ اے رنگ ءَ ما گوشت کنیں کہ عطا فاضل ءِ ترقی یافتہ تریں و نوکتریں دروشم انت۔ بقدر شوق نہیں طرز تنگنائے غزل، کچھ اور چاہیے وسعت میرے بیاں کے لیے۔ مرزا غالب۔ عطا و شعری تخیل۔ تخیل ہما قوت انت کہ بے جان و پژمردہیں چیزانی تہا جان مان کنت۔ ہمے قوت ءِ معجزہ انت کہ سہب و بیگاہ، شپ و گوربام، گلستان و بر، بہار و چلگ، کپوت و شانتل، دریا و تیاب گوں شاعر ءَ راز و نیاز کننت، گوں آئی ءَ ہم کلام بنت۔ شیلے گوشیت، شعر تخیل ءِ زبان انت۔ پمیشکا وہدے تخیل ءِ جامگ نہ پوشیت، آ لبزانک بیت نہ کنت، چیا کہ لبزانکی سما بزاں شعور ءِ درانگاز تخیلی انت۔ بلے ادا اے ہبر ہم شموشگ نہ لوٹیت کہ تخیل ہم دو تہر ءَ بنت، یکے روایتی تخیل و دومی تخلیقی تخیل۔ روایتی تخیل گیشتر پدگرد و تکرار ءِ تخیلے بیت کہ روایت ءِ چار حداں ڈن دیست و مرت نہ کنت، وہدے کہ تخلیقی تخیل گوستگیں زیک ہستیں مرچیگ ءَ یکجاہ کنت و چماں پہ آیوکیں بانداتاں سک دنت۔ زند جاور ءِ تہا نوکیں ازمی و فکری تازگی پیداک کنت۔ تخلیقی تخیل ہما وہد ءَ ودی بیت کنت کہ شاعرے زند ءِ شری ءَ ونت و آئی ءِ ریس و پریس ءَ کت بہ کنت و ریس و پریسانی نتیجہ ءَ استیں روایتی راستیانی تہا اختلافی نکتہ ہم درکشت بہ کنت۔ پدا ہمے اختلافی نکتہانی سرا وتی تخیل ءِ کلات ءِ مک کنگ ءِ ازمی سرشون ءَ سوبمند بیت۔ تہ نی تخلیقی تخیل دیما اتک کنت۔ حقیں ہبر وَ اش انت کہ ازمگر ازم ءِ زندگ کنوک ہمے تخیلی اختلاف ءِ نکتہ بنت، پمیشکا زانتکار گوشنت، تاں تخیل ایجاد نہ کنت، آ تخیلی نہ انت۔ انچائیں گیگان گیری یے۔ او چشیں تکرار یا پدگردیں تخیل ہچبر زند ءِ گرنچیں بنداں بوتک نہ کنت و زبان و بیان، فکر و بچار یا ازم ءِ رگ و ریشگانی تہا نوکیں تازگی ہم پیدا کت نہ کنت۔ عطا ءِ تخیل بلوچی لبزانک ءِ تخلیقی تخیل ءِ بے مثالیں درور انت کہ ہر حساب ءَ دنیا ءِ مزنیں شاعرانی تخلیقی تخیلاں گوں دیم پہ دیم کنگ بیت کنت۔ و عطا شاد ءِ شعری تخیل نہ ایوک ءَ وتی ہمسریں شاعرانی شعری تخیلاں دیما تر انت، بلکیں بلوچی زبان و بیان ءَ را نوکیں عہد ءِ درانگازی لوٹاں گوں ہمدپ کنگ ءَ یک تاریخی بستارے ہم داریت۔ عطا ءِ شاعری ءِ تہا وتی تخیلی کلات ءِ مک کنگ ءَ بنپدانی شوہاز ءَ یک خاصیں میلے جاہ کیت کہ وتی تخیلی اختلافی نقطہانی واستہ ہر چیز ءِ ضد ءِ تہا ہمائی ءِ وصف شوہاز کنت و وتی تخلیقی تخیل ءِ کلات ءَ مک کنت۔ مثلاً گناہ ءِ تہا ثواب یا ثواب ءِ تہا گناہ یا وتی بے گناہی ءِ علت وتی گناہ ءَ را ٹہینگ، شہد ءِ تہا تہلی و تہلی ءِ شہد، ارس ءِ تہا بچکند یا بچکند ءِ تہا ارس، ہمے گونگیں ضدیں ہبرانی تہا یک دگرے صفت شوہاز کنگ عطا ءِ شعری تخیلانی بنیاد و ازمی کمال انت۔ بے گناہوں کہ پہ ثواب ءَ وار نہ بیت، لذتے انچیں کہ دلوں شیوار نہ بیت۔ وتی گناہی ءِ علت وت گناہ ءِ جند ءَ را جوڑ کنگ و وت ءَ را بے گناہ ثابت کنگ، اے عطا ءِ ازم و ہمائی ءِ تخیلی نقطہ آفرینی انت و چشیں نقطہ آفرینی برصغیر ءِ شاعرانی تہا بید ءِ غالب ءَ کسی گورا جاہ نئیت۔ تو ندیستاں منی ارس ءِ بچکند کہ دل ءِ زیمل ءَ اوپار گوشئے۔ ارس ءِ تہا چیر ترتگیں بچکندانی شوہاز کنگ و ظاہر کنگ عطا ءِ تخیل ءِ ازمی شیواری و آئی ءِ پر زیباہیں مارگانی اسرار پاشکیں چمانی دیر گندی انت۔ دل منی پہ گنوکی ءَ دانا، واہگاں دنت و پیلہی لوٹیت، موتکاں دنت و شادہی لوٹیت۔ اے عطا شاد ءِ زانت و سما ءِ دیرگندیں چمانی تخیلی نازرکی و مانا آفرینی انت کہ گنوکی ءِ گوارچ ءِ تہا چیریں دانائی ءَ آئی ءِ چم کپنت و لبز و مانا ءِ نوکیں سیادی و تعلقاں مارا شون دنت۔ ہمے رنگا آس تئی دامن ءِ ہوناں شودیت، نپت بے ساہگیں درچکاں پہ نپ انت۔ آس دوزخ نہ انت پہ من کہ ازینتوں برانز، ہما محرم کہ کشاران ءَ پتاریت آپ انت۔ منی کرتگیں گناہ نوں منا چے بدنت باریں، منا داتگ ات گناہے منی کرتگیں ثواباں۔ زنکانی ساہ کندنی زند ءِ ہر دمان، رولا سچیت بام بریت ہون روچ بیت۔ نوں بیا چاریں عطا و آئی ءِ روایت ءِ باروا۔ اے فطری ہبرے کہ انسان و آئی ءِ عقل و دل غیر روایتی چیزاں پہ ارزانی قبول نہ کنت۔ انسان بندرا کہ اینکس روایت دوست انت، اینکس ایجاد پسند نہ انت۔ ہر نوکیں چیز گوں شک ءِ چماں آئی ءِ نزا چارگ بیت و آئی ءِ راستی ءِ منوک نہ بیت، بلے وہدے ہبر روایت ءِ بیت، تہ درستاں پیش ما گوں وتی جند ءَ ہمے جست ءَ وت بکنیں و وت پسہ بدییں کہ آیا روایت چہ ازل ءَ ہمے رنگ ءَ کپتگ و پیداک انت؟ ظاہر انت، ایشی ءِ پسہ اناں بیت، چیا کہ ہر دور ءِ وتی جتاہیں لوٹ و گزرانی ہم تب و ہم لسونیں روایت بنت۔ اگاں انسانی زندمان ءِ روایتی تاریخ چارگ بیت، تہ پدر بیت کہ روایت بندرا یک زیلیں زمزیلے ءِ نام انت کہ ہر نوکیں دور ایشی ءِ تہا وتی ہم تبیں روایتی کڑیاں گیش کنان اتکگ۔ و ہر چاگرد ءَ وتی دود و ربیدگ، ثقافت و لبزانکی قدرانی چکاس ہمے نوکیں کڑی ءِ چار حد لیکتگ انت و ہمیش ہما دور ءِ روایت منگ بیتگ۔ روایت دوستی ہچ بدیں ہبرے نہ انت و ما ایشی ءَ ہم سرپدیں کہ زند جاور ءِ ہر نوکیں سما بزاں شعور مارا چہ کوہنیں روایتانی وسیلہ ءَ سر بیت۔ بلے بقول ءِ ہما بتل ءَ کہ گیشیں دوستی چماں کور کنت، بزاں ہما روایت دوستی ءِ آ حد ءَ باید سر مہ بیں کہ مئے چم کور بہ بنت و ما روایتانی نادانیں دوست وتا جوڑ بہ کنیں۔ باید ما روایتاں زند جاور ءِ لوٹانی پیلہ کنگ ءِ وسیلہ یا کیلوے بزانیں و بس۔ نیکہ گیش کپتگیں روایت دوستی نوکتریں لوٹانی نوکتریں توجیل و راہ و دراں شنک جنت و اے رنگ ءَ چوشیں کوریں دوستی سرا پہ تاوان باریں نفسیاتی نادراہی کشیت۔ طرز کہن پہ اڑنا، آئین نو سے ڈرنا، منزل یہی کٹھن ہے قوموں کی زندگی میں۔ اقبال۔ عطا ءِ نگدکارانی مزنیں ایرادے عطا ءِ سرا ہمیش انت کہ آ روایتانی رندگیری ءَ نہ کنت، روایتاں پروشیت، زبان و بیان ءَ را تاوان دنت و چوکہ عطا چہ روایتاں گسر اتگ، پمیشکا مانگیشتگ و سربتگ و گار انت۔ من گوشاں ایوکا ہمے ہبر ءَ کنگ کہ فلاں نبشتہ کار ءَ روایت پروشتگ انت، یک حال انت و رپورٹے، نگدکاری نہ انت۔ نگدکاری چرے مقام ءَ دیماتریں چیزے و نگد ہمائی ءَ گوشنت کہ ایوکا اے ہبر مزانت کہ فلاں چیز چش انت، بلکیں نگد ءِ مستریں سوباں چش انت و اے چشی ءِ علمی و ازمی درجہ و مقام چی انت؟ بزاں نگدکار ءَ چہ پیش وتی جند اوں وتی زانت و ازمگری ءِ جوہر شوہازگ و پجارگ لوٹ انت۔ عطا نیکہ چہ روایتاں سر سستگ و ننکہ روایتی ویل کتگ انت و دیم پہ دیم وت روگا انت۔ البت من ایشی ءَ گوشاں کہ عطا کوہن و جبزگ و پژمردہیں روایتاں مسیحائے بیتگ و اتکگ۔ ساکندنیں روایتاں نوکیں مانوی زندے داتگ۔ کوہن و جبزگ و پژمردہیں روایتانی بن پداں نوکتریں لبزانکی درانگاز ءِ کلات بک کتگ کہ مرچی وت مئے لبزانک ءِ درانگازی روایت جوڑ بیتگ انت۔ و چوشیں مزنیں علمی و ازمی عملے عطا ءِ رنگیں شاشنابیں ازمگرے کت بہ کنت و ہمیش ہر دور و باریگ ءَ عظیمیں ازمگرانی تاریخی نصب العین ہم بیتگ۔ پمیشکا عطا ءِ نگدکار شری ءَ بزاننت کہ زند ءِ سرپدی، زانگ و پہمگ ءِ یکیں راہ بس ازم انت۔ و اے ہمے ازم انت کہ مارا زند ءِ زیبائی، شری و پرمانائی ءِ ہر نوکیں مارشت ءَ کاریت و سر کنت۔ و مئے درانگازی، فکر و بچارانی رگ و ریشگانی تہا نوکتریں ہاٹی و زندگی و نوکیں باہند پیداک کنت۔ پمیشکا مئے وسیں جہد باید ہمے بیت کہ ما ازم ءِ سرپدی ءِ بود ءَ وتی تہا پیداک بکنیں۔ بخشے ہے جلوہ گل ذوق تماشا غالب، چشم کو چاہیے ہر رنگ میں واہ ہو جانا۔ غالب۔ چار و شبین و تراکیب۔ درانگازی ازم ءِ تہا چار و شبین مزنیں اہمیت و ارزشتے دارنت۔ ہمے سبب انت کہ ہر مزنیں شاعر ءِ جہد ہمے بیت کہ انچیں پرمانائیں ترکیب و نوکیں چار و شبین شوہاز بکنت، آئی ءِ درانگازی ازم ءِ پجار جوڑ بہ بنت۔ چیا کہ شاعری ءِ نگدی ریس و پریس ءِ وہدا دگہ بازیں ہبرانی ہمراہی ءَ اے ہم المی ءَ چارگ بیت کہ آئی ءَ باریں زبان و بیان ءَ را چنکس کامیابیں و چے ارزش و بستار ءِ تراکیب و چار و شبین داتگ۔ اے ردا وہدے ما عطا ءِ شاعری ءَ ٹپاسیں تہ پدر بیت کہ آئی ءَ تراکیب و چار شبینانی بے دروریں سوگات پہ بلوچی لبزانک ءَ یل کتگ و شتگ۔ عطا ءِ ڈکشن یا آئی ءِ درانگاز ءِ تب ءِ زیبائی، نازرک خیالی و پرمانائی ءِ دراہیں دار و مدار گوں آئی ءِ پول تراشیں تراکیب و بے مٹیں چار و شبینانی سرا انت کہ وتی بے مثالیں شعری تجربہانی وسیلہ ءَ مارا سرے کتگ۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تبدازگیں زردار ءَ کدی امبازی۔ ساہگ ءَ ہرکس زانت کہ ساہگ انت، بلے بچار ہمے ساہگ وہدے سمینی ساہگ بیت تہ چنکس دلکش، مانادار، تر و پرتاثیر بیت و وتی روایتی چارحداں چہ در کیت و تخیلی کیفیتے ودی کنت۔ ہمے رنگ ءَ تبدازگیں زرد ءِ ترکیب ہم نہ ایوکا نوکیں ترکیبے، بلکیں پرمانا و سک ڈولدار انت کہ شعر ءِ تہا شعریت بندر ءَ وت ہمے دوئیں پر ازمیں ترکیباں ودی بیتگ۔ بیا و کوش لذتیں مہکان چکیں گرکی تل، تئی وشنیادی ءِ زرنوداں پدا تراپ کتگ۔ اے جتک ءَ وہدے ما ایرت چاریں تہ زانگ بیت کہ عطا ءَ گرکی تل ءِ چہر بزاں تشبیہ ءِ رعایت و کوش لذتیں ترکیب پہ مزن ازمی شیواری ءَ گوں کارمرز کتگ کہ پرمانا و زیبدار انت۔ بندر ءَ عطا ءَ فاضل ءِ گندیم گونگیں گرکی تلار ءَ پروشتگ ءُ مہکان چکیں گرکی تل کتگ۔ ادا وہدے ما عطا ءِ چہر مہکان چکیں ءُ فاضل ءِ گندیم گونگین ءَ دیم پہ دیم کنیں تہ زانگ بیت عطا ءَ پہ زانت فاضل ءِ چہر وتی تب ءَ بدل کتگ۔ لبز گونگ فاضل ءِ چہر ءَ را مانوی سرشون ءَ کمو نزور کنت، چیا کہ رنگ ءِ چہر ءِ واستہ گونگ ءَ چہ مناسب تریں لبز چک انت۔ چو کہ فلاں چیز سیاہ چک انت، اسپیت چک انت، بلے کس نہ گوشیت کہ فلاں چیز زرد گونگ انت۔ لبز گونگ ءِ مانا ڈیل ءُ ڈول، پیم ءُ وڑ انت کہ اے درائیں لبز رنگ ءِ چہر ءِ واستہ نہ، بلکیں چیزے ءِ چیدگ، بالاد یا کالب ءِ چہر ءِ واستہ کارمرز بنت۔ ظاہر انت، شاعر وتی دوست ءِ رنگ ءَ گوں گندیمیں رنگ ءَ چہر دیگ لوٹیت۔ آئی ءِ جند ءَ نہ، اگاں جند ءَ چہر بدنت ہم رد انت۔ چرے ہبراں ظاہر بیت کہ عطا چنکس چار بچار، زحمت ءُ جہد کنت وتی تراکیب ءُ چہر ءُ شبینانی سرا۔ رولہی گوں تئی ہون تہاریں انارکاں چمی، بام کنت گوں تئی رکانی گلاباں گوازی۔ رولا کہ وت عطا ءِ جوڑ لبزے، گوں انارکاں ءُ بام گوں رکاں بلوچی لبزانک ءَ اولی رند ءَ عطا ءَ چہر داتگ انت کہ باز تامدار ءُ بے جوڑ انت۔ ما دوئیں یکے ءَ پہ زراں، من نباں یا نمانیت روچ، مرک روچ ءِ زیانے تہ بات، مرک زند ءِ شگانی مبات۔ ارس ءُ استار ءِ دوری چی انت، سستگ انت زمین منزل انت۔ روچ شپ بنت، روچ شپ بنت، اے زمین آزمانی مبات۔ چد ءُ پیش ماں بلوچی لبزانک ءَ ارس ءُ استار ءِ میان ءَ تعلق ءُ سیادی ءِ درک ترہیت۔ ہرچند ءَ اردو لبزانک ءَ ارس گوں استالاں چہر دئیگ بنت، بلے اے مانوی سیادی کہ عطا ءَ ارس ءُ استار ءِ میان ءَ شوہازتگ، اردو والانی گورا ہم اے تصور نہ گواہیت۔ عطا ہر وہد نوکا چہ نوکتریں تراکیب، چہر ءُ شبین ءِ شوہاز ءَ ازم ءُ فن ءِ بے کچ ءُ کساسیں زر ءَ اوژناگ کنت ءُ گوہر قیمتی ئیں مروارداں درگیجیت ءُ کاریت۔ عطا ءِ نوک دوستی ءِ ہمے مہل ءَ بلوچی لبزانک ءَ را انچیں گران قدریں تخلیقی مڈی داتگ کہ بے شک بلوچی لبزانک پہ اشاں پہر بندیت۔ چہر ءُ ترکیباں ابید عطا ءَ بازیں جوانیں شبین ہم بلوچی شاعری ءَ را داتگ کہ وتی مٹ وت انت۔ ہمے رنگ ءَ کوہنیں شبینانی تہا نوکیں مانوی شاہگانی ہم چہ وتی ازم ءِ کمال ءَ پیداک کتگ۔ مثلاً، گرانی ءِ سبزیں کہیر، سبزے ءُ سیاہ تاک نہ بئے، تو چو منی ءَ ایوک ئے۔ ماہ ءِ سرا رستگ کہیر، سبزیں کہیر، سبز انت ءُ سیاہ تاک نہ بنت، چو ایوکی ءَ تلوسیت۔ جہل ءِ زمین نندانی عمریں مدتانی گلہ انت۔ سبزیں کہیر، باگیں بہشتانی زہیر، زند ءِ جلیں گرانی ءِ ارواہ ءِ سوچوکیں لوار، لالیں سدو ءِ ترانگ ءِ جنت زباریں چلگ انت۔ گرانی ءِ کہیر کہ ماں بلوچی لبزانک ءَ کیا ءُ سدو ءِ مہر ءِ سرلکیں چیدگ انت۔ عطا ءَ گوں چون براہداری ءُ ازمی چابک دستی ءَ گوں کل انسانی مہر ءُ وفا ءِ ہوریں شبین ءِ دروشم ءَ رتکگ ءُ کوہنیں سمبلے ءَ را نوکیں شبینے ءِ گوناپ داتگ۔ عطا ءُ موجری۔ عطا ءِ شاعری ءِ سرا آئی ءِ نگدکارانی مستریں ایرادے ہمیش انت کہ آ موجری بزاں ابہام ءِ آماچ انت۔ آہانی گوشگ انت چو کہ عطا ءِ فکر گوں آئی ءِ ڈکشن ءَ مانگیشتگ، پمیشکا وانوک آئی ءِ شعراں در برت نہ کننت۔ تاں حدے موجری ءِ ہبر انت، تاں درستاں پیش مارا اے زانگ لوٹیت کہ موجری دو گونگیں بنت، بزاں سمائی موجری، شعوری ابہام، ءُ بے سمائی موجری، بزاں غیر شعوری ابہام۔ سمائی موجری بے شک روایتی شاعری ءِ رنگ ءَ رسگ ءَ دربرگ نہ بیت، بلے آئی ءِ تہا لبز ءُ مانا ءِ سرظاہری، معروضی سرشون ءُ وابستگی موجود بنت کہ ہمیشانی بنیاد ءَ شاعر وتی درانگاز ءَ بے سمائی موجری شاعر ءِ گوں لبزاں مانگیشتگ ءُ آئی ءِ ذہنی گڑ ءُ منجانی سوب ءَ ودی بیت کہ شاعر ءِ رسانک بزاں ابلاغ ءَ گنگ کنت کہ چوشیں موجری ءَ عجز ہم گوشنت۔ بلے عطا ءِ ڈکشن ءِ امیجز سرظاہری بزاں معروضی انت ءُ آئی ءِ موجری سمائی ءُ ازمگری موجری انت۔ عطا ہچبر لبزاں پہ دیم مانا نہ دنت، بلکیں پرے کارا آ مزن چار و بچار، علمی و لسانی ریس و پریس، پٹ و پول ءِ مزن زحمت کشیں عملے ءَ چہ گوزگ ءَ پد نی پہ لبزے ءَ مانا در کشیت۔ چو کہ جمبراں گند کہ پہ ارسی ئیں چماں کنداں، جیوراں گند کہ پہ گریہگیں دل زرشاناں، گند کوشاں کہ پہ آسرد، پہ اوپار، پہ زار، رنگی ئیں درین ءَ پہ رازاں دل ءِ درشاناں۔ ہرچنت کہ جمبرانی گریوگ و کندگ نوکیں و غیر روایتی مثال انت، بلے لبز و مانا ءِ منطقی سرشون ءَ بزاں حوالہاں سرجم و بروبریں مثال انت کہ ارس ترمپانی و کندگ گرداں گوں نزیکی دارنت۔ و ہمے ریاحت ءَ شاعر ءَ اے نوکیں مثال جوڑ کتگ انت۔ ہمے رنگ ءَ کوشانی سارتیں کشگ، آسرد، اوپار ءِ مثال ءَ پیش کنگ بیتگ کہ اے درست نوکیں مثال انت، بلے بے ربط و وسریں مثال ہچبر نہ انت و اشانی جوڑینگ ءَ شاعر ءِ جہد و آئی ءِ لبز و مانا ءِ شاہزانتی ءِ شون رسیت۔ یا آس دوزگ نہ انت کہ ازینتوں برانز، ہما مھرم کہ کشاران ءَ پتاریت آپ انت۔ ہرچنت اے جتک ءِ تہا عطا بس ہمے ہبر ءَ کنت کہ وتی دوست جند ءِ دژمن انت، بلے نی اگاں وانوک اے شعر ءِ تہا مھرم، کشاراں و آپ ءَ سرپد نہ بیت، تہ ایشی ءِ مانا ہچبر اے نہ انت کہ عطا ءِ شعر ءِ تہا موجری است۔ بندر ءَ ہبر سرپد بیگ ءِ انت و سمائی موجری فکر و بچار لوٹیت و آئی ءَ چہ پد نی وانوک سرپد بیت کنت کہ شاعر ءَ چے گوشتگ۔ عطا اے ہبر ءَ شری ءَ سرپد انت کہ زبان سما بزاں شعور ءِ سرظاہریں بزاں معروضی دروشم انت و سما زبان ءِ اندری راستی ءِ نام انت۔ پمیشکا آئی ءِ شعری زبان گوں وتی سرظاہریں معروضی سرشون ءَ یک پیلہیں رسانکیں ابلاغی زبان انت۔ آ نگدکار کہ عطا ءِ نوکیں درانگاز و آئی ءِ تخلیقی تخیلانی نکتہاں بہہ و بکڑ انت و آئی ءِ لبز و مانا ءِ ازمی و علمی پیچیدگیاں سرپد نہ بنت، تہ پریشی ءَ عطا ءِ میار چی انت؟ اے نگدکار کہ موجری ءِ ہبر ءَ کن انت، آہاں اے ہبر شری ءَ زانگ لوٹیت کہ اے موجری عطا ءِ شعرانی تہا نہ انت، آہانی وتی ذہنانی تہا انت۔ اگاں کسے لوٹیت کہ عطا ءَ در بہ بارت، بزانت، بہ پہمیت، آئی ءِ زبان و بیان ءِ ازم و آئی ءِ سمائی موجری ءِ ازمی و تخلیقی نازرکیاں سرپد بیت، تہ درستاں پیش وتی جند ءَ بشوہازیت، وتی اندر ءَ انچیں جوہر پیداک بکنت، نے کہ عطا ءِ تخیلی دنیا ءِ سر بیگ نہ بیتگیں ہبرے۔ من گار اے بیگواہیں زند ءِ اندر ءَ، تو اچ من ساری وتا شوہاز کن۔ اے جتک ءِ دومی بند عطا ءِ کتاب ءِ تہا فرق کنت، بلے ماہتاک ءَ ہمے رنگ ءَ چاپ بوتگ۔ گڈی تران۔ عطا زند ءِ عاشق انت و زند ءِ شیدا انت۔ آئی ءِ مذہب انسانیت انت۔ آئی ءِ فکر، آئی ءِ لیکہ، آئی ءِ فلسفہ انسان و انسانیت و زندگی انت۔ عطا ءِ شاعری ءَ چریشی ءَ ابید ما کجام ہم حدے ءَ پاد بن کت نہ کنیں و چہ ایشی ءَ کمتریں و یا محدودیں لیبلے ہم ما آئی ءِ شاعری ءِ سرا جت نہ کنیں۔ اے عطا ءِ فکری بالغی و ہمائی ءِ شاہگانی انت کہ آ انسانیت ءِ وطن کلیں روئے زمین ءَ لیکیت، بلے مارا اے ہم دلگوش کنگ لوٹیت کہ آ ایشی ءِ واستہ بولان سرلکیں شبین کارمرز کنت۔ کل انسانی مہر و وفا ءِ نام ءَ گریت، تہ چہ گرانی ءِ کہیر ءَ ہچبر پراموش نہ بیت۔ اے رنگ ءَ آئی ءِ فکری سرجمی ءِ سفر ءَ پچ بزاں جز و کلانی میان ءَ مزنیں شاہگانیں شیر و شکری جاہ کئیت۔ عطا ءِ گورا زند ءِ ناسرجمی ءِ شدت ءِ احساس سک ترند انت و ہمیش آئی ءِ اندری مارگ و ناہمدانی مستریں سکین کار انت ہم و ہمے احساس ءَ آئی ءَ را محدود بیگ ءَ نشتگ۔ پمیشکا آئی ءَ وتی ہر رنگیں فکری یا اندری تعصباں چہ ازم ءَ را دیماتر لیکتگ۔ وتی تخلیقی تخیل، سمائی موجری، پر حکمتیں شعری تجربہ، توانائیں ڈکشن، وتی درانگاز ءِ تب ءِ زیبائی و ازم ءِ چابک دستی ءَ گوں نے ایوک ءَ بلوچی لبزانک ءَ را نمیرانیں ازمی مڈی داتگ، بلکیں زند ءِ تہا نوکیں ہمسنگی، نوکیں مانوئی تعلق و سیادی شوہازتگ و ہمے عطا ءِ شاعری ءِ عظمت اتنت۔ پکراں منی یا ہے عطا سر پہ بشارت کشتا، جی مالکاہیں گل پری، جی سمی و جی سومری۔ شربنداں، غنی پہوال ءِ نبشتانک چد ءُ پیسر ماہتاک بلوچی ءِ جون ءِ ماہ ءَ 997 ءَ عطا نمبر ہم چاپ ءُ شنگ بوتگ۔ شربنداں، اگاں شما دنیگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ المی ءَ سبسکرائب بکن ئے ءُ وتی بیل ءُ ہمبلاں گوں شنگ ءُ تالان بکن ئے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار بات۔ History maker Balochi.